دا پیغمبر دا یتیمان دا پر رحمت دے او امریکی دا دولک معشومان یتیمان کرو دا دولک معشومان نه دا پلار تربیت واغست دا پلار شاید واغست را پاسی دن پتور دنیا کی دا انسانیت دا حقوق علم بردار دا انسانیت خبر کے انسانیت دا خیر کہ پا اشخاص کی پا مخلوق کی پا کائنات کی چارہ سور دی اگر محمد الرسول دی دا بھی آتی دول کائنات دا پارا رحمت دی او سب رحمت دی خلق دی کردار وہ خود کریر یہ خود او زماستہ پیسلہ پلے باس با پیسلہ نکی گی پا اسپیت پا دے پیسلہ نکی گی تا ڈی آئی جی پا دے پیسلہ نکی گی صدر تا صدری تا وزیر اعظم وزیر اعلی اہدہ منصب باندے با پا قبر کے پیسلہ نکی گی قبر تا چا سر وردی مزی لباس مزی پوچ مزی پولیس مزی گنمین باڈی گارڈ مزی قبر تا انسان سر عمل زی پای سشیزی نہ جی پاکستان کی صدر ملکت مرشی نہ پینز سوا پولیس وسر خقیقی آتا وہ فکار راضی خقیقی وسر چیپ آم آرمی چی مرشی نہ پنزوز زرہ آرمی جان بازان وسر سرد اسلحو خقیقی چی آتے پکار راضی سوا پکار راضی انسان سر عمل زما پیغمبر انسانیت تا عمل خود عمل عقیدہ زدکا عمل زدکا اخلاق زدکا